പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. ും
കാലത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല പുണ്യമദീനത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല അത്തരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തുറസൂലിൻ്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം കരളിൻ്റെ പോരുളാണ് കൽബിൻ്റെ താളീരാണ് കനവിൻ്റെ മാലരാണ് നറുമണം നൂറാണ് കരളിൻ്റെ പോരുളാണ് കൽബിൻ്റെ താളീരാണ് കനവിൻ്റെ മാലരാണ് നറുമണം നൂറാണ് മന്നാനെ നീ ഇഷ്കേറ്റും താജരിൽ മണം പുലികിടാ സദാ സ്നേഹമേകു യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം കനിവേകു സുബ്ഹാനി തുണയേകു റഹ്മാനി ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ കനിവേകു സുബ്ഹാനി തുണയേകു റഹ്മാനി ആശകൾ തീർത്തിടേണേ ആഗ്രഹം വീട്ടിടേണേ സ്വരം തട്ടി ഓതട്ടെ നബിയോരെ പുകളുകൾ ഇഷ്ടത്തിൽ നബിയോരെ പാടട്ടെ ബൈത്തുകൾ യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം പുണ്യമദീനത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല പുണ്യമദീനത്ത് എൻ്റെ ഉമ്മയുമൊത്തിട്ട് എത്തിടുവാനേരേ ദാഹമാണല്ല പുണ്യങ്ങൾ പൂക്കുന്ന തിങ്കൾ പെയ്യുന്ന തങ്കം നബിയോട് മോഹമാണല്ല അത്തരു പാത്രം തുറക്കും സുഗന്ധങ്ങൾ മുത്തുറസൂലിൻ്റെ ബൈത്തിൻ ശീലുകൾ അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് അത്രയ്ക്കും ഇഷ്ടമാ എൻ്റെ തെരുനബിയോട് യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ ഹബീബ് സലാം യാ നബി സലാം സലാം യാ റസൂൽ സലാം യാ ഹബീബ് സലാം സലാം യാ
ആകാശ മദീന ദേശമിളണയാൻ എന്നും പാതിക്കേ സവിതം വന്നൊരു മധുഴുതി പാടാൻ ആശ മദീന ദേശമിളണയാൻ എന്നും പാതിക്കേ രക്ഷതരും നബി സവിതം വന്നൊരു മധുഴുതി പാടാൻ ഇണ്ട മരത്തണലിൽ ഇവൻ എത്തും ദിനമെന്നാണ് ഇഷ്കിൻ പുഴ അഹദോ നരിയണ്ട നിന്റെ സൗന്ദര്യം
വേണ്ട ഫിർഔൻ ആമാലും മണ്ണറയില ഒരു നാൾ നിന്റെ ഭവനമതാറടി മണ്ണ ഫിർഔൻ ആമാലും മണ്ണറയില ഒരു നാൾ നിന്റെ ഭവന മദറടി മണ്ണ മരണം മുറുപ്പാണ് ആറടി മണ്ണും കടിഞ്ഞാണിട്ടു നമ്മളൊരുങ്ങിടണം മരണം മുറുപ്പാണ് ആറടി മണ്ണും കടിഞ്ഞാണിട്ടു
ഇല്ല ഇല്ല ഇനിയില്ല എൻ്റെ കണ്ണിൽ ഇനി കണ്ണീരില്ല കരയാൻ കളി പറയാൻ ഉമ്മയില്ല ഉമ്മ എന്നുമ്മ മണ്ണിൽ ഇല്ല എന്നുമ്മയില്ല നെഞ്ചിൽ ഒരു താരാട്ടു പാടാനില്ല ഫല്ലലിഫൂനിലാമ മദ്ഹി അഇലൽ ആലി അൽ
ഔവലസോ തോരി ബിസ്മില്ലാഹി ബദ അൽ ഖാലിഖാൻ അഹ്മദുല്ലാഹ മുസല്ലിയം മുസല്ലിമൻ അലാ അഹ്മദ് വല്ലാലി വല്ല സുഹാബി മല്ലിൽ ആലി ആൽ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് بالغ المداح في أوصافه فما بلغ بالغ معشار ما أوتي بما في البال بال طه قلبي مل أتيت وبي الناقى فما تاب أن بداد طه تاليا للتالي تال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ساب سابيت الذرى من السرى إلى السرى ثانيا ما ثالثا بل ثانيا لم ثالثا جود من جاد الوجود بجوده جاد الجوى جمعا وفرقا بعد جمع الجمع للرجال جال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله حب حبي حبة في لب قلبي أنبتت حبوبها ما كل حب منه للمحال حال قل خلي خلة الخذلان خوف الخاتمة خالي الخليلا خاملا وسفي من الخلخال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله دمدمام الدهر دائم الحضور والشهود دمت في جنات وصل حالة الأبدال دال ذرعيا لنذى الهوى مع الأحبة بالنوى زد عن القلب الهوى واترك من اللنذال دال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله رب رب ربه لم يعرف ولم يرب ربيبه لكن ظل القوم بالآراء رال زر ضريح المصطفى وزد إقامات به زرت حميم زاويا عن قلبك الزلزال زال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله سلسبيلا سار فيه سيد السادات سر سلسبيلا تسقى في الحالات كالسلسال سال شل شريعة ولا تفشل إذا الشريعة شرعة الشافعي أو فؤادك الأفشال شال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ثم
ضرتها ولا تفطر إذا صمت إلا حلرة الرحمن بالوصال صال ظل من لم يرض بالقال الفضاء عليه ضاق ضاق عيش من بعدم الذكر للإفضال ضال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله طب طب من طبيب حاذق داء الفؤاد طالبا توبى بطابا طاب للأبطال طال ظل ظل ظلت ظل الظل لا ظل له ظل الظليل الظل الغمام في المظل ظل لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عين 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 حق عين أعيان فما عين ترى عبدا عديلا من إلى المعالي آل غيص غيب غوص عالم غياص الأصفيا غين قلب غاب عن حب من الأشغال غال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله فاء فيء للذي فاء وفاء وعد من فال فيل فاتحا منه لنا الأقفال فال قاف قرى قربان قرب قاب قوسين قرى قاف والقرآن قولا قائدا الأثقال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كاف ها يا عين صاد قد كفى لي من قفى كافيا كل الأمور كثرة الأشكال كان لام من لام هوى من لام لام له فما لام إلا أن في أذني وقرا لام لال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ميم وحميم ودال ما لعن كل المقام مقام أو أدنى اختفى الشعور للكمال مال نون حكت أثناءها ثناء من حواجب نونا حكت نونا رأى ذو النون مما نال نال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله وهل سلمى سلمت أحبابها من السوى وهل ما منها ولايات على المنوال والهاد هداه قد هدى من اقتدى سبل الهدى هدى شفيعا شيبت بي فاستقم ما حالها لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
റസൂലുള്ളാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഹനൂറു ഹാലിമൻ ലാ ഇലാ ഗൈരി യമീലു ലാ ഇയാലില്ലാ ഇലാൽ യാ ഇലാഹി സ്വല്ലി സല്ലിം മഅത്തഹിയാത്തിൻ അലാ യാസീന സിർറിൽ ദാതി മസ്തഹ്തറ ഔലിയാലയാൽ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു La ilaha illallah Muhammadur Rasulullah Ana aha wal ali wal auladi wal sahabi wal abdali wal autadi wal aqtabi mal khitam tam La ilaha illallah La ilaha illallah La ilaha illallah Muhammadur Rasulullah മൗലായ സല്ലി വസല്ലിം ദൈമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമ യാ അക്റമൽ ഖൽഖി വാലി മൻ അലൂദു ബിഹി സിവക ذا حلول الحديث العميم مولايا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بإذا الكريم تحلى باسم منتقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنا من جودك الدنيا ولارتها ومن علو ميكا علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كاللمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس
لديك واجع الحساب غير منخريم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صابا وأتراب العيسى حادي العيس بالنغام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الصلاة على النبي والسلام على الرسول
الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي ارتكبت على الخطأ غير حصير وعدات لك أشكو فيه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي إننا نرجو إلى كأس حولك للعطاش يوم نشر كتاب يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي
سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما راح نجم في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي. طلع البدر علينا من ثاني يا الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله قد لبست ثوب عزي بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ورا لاعنا سديا وصلي قبل أيام الرلاعي الله واسبيلي سترى علينا يا مجيبا كل داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صل على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صل على من حل في خير البقاع الله وعلى آل وصحبه ما سعى لله
ഇലാഹി സാഇ അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും അല്ലാഹ് യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സലാവത്തുല്ലാഹ് അലൈക്കും ഒരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗദ ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതിനിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭതൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭതൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിലാവ് അവരുറങ്ങും യസിരിബിലായി പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഇറയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയെ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗദ ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതിനിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ